فيلم كان محلق وترجمة كان محلق وترجمة استوديو فان بروتش استوديو فان بروتش مقدشو مقدشو مقدشو. دقيقه كتب وحار موباي ريليد انت انجرو اي ريليد جرتي انت ريليد رومينا وحفي عنا وان سمي وحنا وان سمي ولبا وحاد فول حمبد ايا سمي ارنتاس ميدان عليك حماي ما قف والبا سي وريدي سرمي وحنا وسمي وحفي عنا وسمي وحفول حما بدنا وسمي اني كان مدا سدي ان سمي وحبو عمر كما حيلي صدنك البرخص سو سعود ريديدا اي رومو بيس فيلم كان وحل لو ترجمه وحان وح بدن سوغا بو حل غاري حل غريدي رومو بلايت مقدشو مقدشو مودني حل غا لا غاري qisadeedana waxay ka bilaabatay iskuul ku yaala Punjab. Hay ardayal, mustaqbalka markaad weynaataan maxaad rabtaan inaad noqotaan? Ii sheega markaa. Macallin aniga tutor aan noqonaa. Macallin aniga engineer aan noqonaa. Aniga markaa weynaado Michael Jackson oo kala arwaa inaan noqdo. Hay. Amusa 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 ardayal amusa. Adigana Michael Jackson noqonaysaa oo idaad yaa ma sheegtay. Wa inaad u sheegtaa markaa waalidkaaga. Hadda ma idaad daradaas kaantay? مردم بهدان كواركو ادو هيسا لريمايو تان كوغدغو اليابا وسخياو ورحد مد يكانتيان وهيسا هيس دم بيان كان مقلن كوداي سو او كادي ميدا يان الاوي صاحبكا غدينا عفدي هيا ادنا ما حنقنيسا معلي يا عي انا شرا ان يراد لي ربا وايا وينا شد ديواتا برن ايي بالي راهي فنان ماذا ولقي أيان جعلا ريدة روحيت مالن إن هيرك جارو فنان ماذا صاحب وحر روا إن نقد فنان وين أويل بهير أنك جار فنان ماذا أويل فنان ما أربت وأنا قط تاي ما نقطت يا كوتي تني ها لكن أبا يوقع لنا فنان نقد أنيقة سبب تو أبا فنان ماذا كوديرا محتا ميشي كرتا أبو درتيسة abu xumaalay dhibaatoan hadda ku jirno abow dirtiis inaa u galnay midas ayuu aaminsan yahay ab mar walba wuxuu ku duceystaa inuu aniga fanaannimada iga reebo anigana waxaan ku duceystaa abu sidaa u galay siila inaa fanaan noqdo fanka waa hobbigeega waxaan jeclahay nolosheeda fanka inaan heer aan ka gaaro waxaan ku duceystaa waqti waliba riyadeed inay rumowdo sidaas darteed waxaan rajaynayaa wax walba iga hortaagin fankayga inay iga hor leexdaan ariga qataraata shaaxiibow markasta siraas leema ku duceysataa riyaraar kormay ku rumoobe iisaag bal markasta taasina u duceysato saaxiib waxaan rajaynayaa maalin un in riyadeed ii rumoobi doonto walaal arjun arjun walaal arjun arjun hee ku aaway ciikali sida ahaataba wixii fanka iyo hor istaagsana wadadeedu way ka leexdeen waxaan i cadaatay riyadeed inay i rumowday si kastay ahaataba waxaan go'aan ku gaaray
tantan leeyahay intaan ka gaaray wax walba iga hor yimaada inaan waddadeeda ka leexinayo qofku doono ha ahaado. walaal Artun, walaal Artun, saaxiib ishu kaa iga tegin. Artun waa kuu soo shucraaye. Artun saaxiib, mid kale kuu soo qaaribo fiyoolin. Waa soo qaari waaye, waxaastaa maqaari kara saaxiibka. Kanaa kuugu talagalay. Kan qaara saaxiibo, hani igu soo celin hadiyad waaye. aabaha fanka wuu necbanaa, anna waa necbanahay, ciddiinoo dhanna way necbaneed. Sababta aan u nacnayna annaga ayaa og. Mar dambe haddaad bahashaan yeeriso, inta jijibiyaan kaa tuuraa. Ma fahanti? Qabso! Arjun! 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 War Arjun, istaag! Istaag wa hararaysa! Istaag! War iya qabta! War qabta! War wa hararaya! Wa iya qabta! Kaj! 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 War iya qabta! Arjun! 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 Tewa hararay! Iya qabta! Sama, warkali, warya! Ani kitar kaya, arwa kitar kaya, isi kakor orta.
markaas aan u shaqo siiya markaan ka dhistay kor istaga walaal ma joog waqti badan ayaa ka soo wareegtay bani aadamkani noloshoodu waxyaabo badan ay xusuus ahaan u reebtaa ama ay xisaab ahaan u reebtaan balse aniga waxaan kaliyo tirinahay fanka heerkan ka gaaray iyo waxa ii harsanaa waxaana ogaaday meel uboon tagay in weli waxyaabo badan ii harsan yihiin si kastay ahaataba anna go'aan waxaan ku gaaray heer sidaan ku gaari lahaa waddo walbo adag waddo walbo iga hortimaada inaan u qaado si aan nasiibkayga u tijaabiyo saaxib kooxdeen aadi ma ah waa laga yaabay an kuley waa laga yaaba waa laga helahaa maxaarta ma saaxib kooxda waa inaan magac u bixinaa magac adig maa u bixinaa mise anaa u bixinaa maya adaa u baxsanaa inka wadnaano ayay haga daba hadlina hadda okay okay waa isalaamana xaayar ii kaadasha haye magacaygu waa strana
هذيك سفينة ياد وهاست. سلام عادي ما نقفتي. آه كايستي. آه. يا أخي قاعري هالمرة إلى. خلاص خباب لسه. ولا لي لمبر خلدان يا سكر على. يرانا. قلت لك أنا شرحها هاي. وأكو سلام حبيبتي. أنا قاعد ديار كله مير ربو أجي عشان إن أكو كي أنا قاعد ديار وين؟ نكاس كده وركيس هذي. أنا أكو دهاي ما كيا شد. ورأيك تكلم برقل ده يا سوكر عطي هذا كنا نقع نو لا والله قد تصدع عسكر ايرا نقض حقوقه ايرا ما يوضحرنت كنا راح اسرع كنا نو اي اوكي اوكي صاحب لو بدك فرصت على سيو لو دقيقه ما حيتها لو ما هذه لو سيحتها وعذرنا من ديك صاحب هذه لو بدك اوكي لي سيو انه هو عذر موجي انا يا كنت اسكو هاي ستان صاحب يا صاحب متى كلي قف انا عادي هنا قصامرتي فرصت انا كلن ولا فايديستا اديك نوضتها تكون في صحدي معك يا خلطني إيشك مركب صح نيك أنا وقف ماسنا قفت حتى إن كارلا وشيكين كأدنا صاحب مد مكوشة قال شيش هدية مرك مال سارست إن راه وائنات لرع ذا هدية ودك وسعنيست وددا إيه خلدون تو حد وقعد هدف كأجن إنه خلدوه معي مركب إيش صح علبتنا عوانك نيجوها جاي أوكي أنا قال مالك صلاة ونا وكان عوانك علبتنا أوكي أوكي أنا يبوك تاني صاحب رجيس نكان فرصة أيا سومرتي إنه كفاية دي السنة ما برو نكان يو فرصة دان يرير دانو مجرت مستقبل وين أيو رجينا يا حكو دا ها هدي سيدا ستاي أنا قار أي نوتاي تي سنة قار أيو تاي لقو دي مر ها كور كور سوك بل سوك سوك شينا عن شرحة أي كور يا بابور جورنالكو هنكا أركانين ميوسيك إيهاستو كوفي عن ها نكان موزيك إيهاستو نكان وانو باهانا يا مركسي دو قدق سيابدا وين دي لسو حريسا ويلب كو هن كدريا هسا أغسر أصوى صار سنة كان سيدان وذا أغنى فنانك مركي وشوق بتكدب waxa loo qaban qaabiyaa xaflad laakiin si aniga qaban qaabadeed waxay noqotay xabsiga in leegay xabsiga markii leegay kadib waxaan ogaaday fanaan walba heer intuu san gaarin kor xabsi inuu soo maray anigu se booliska inkastoo ay digeen waxaan go'aan ku gaaray si kastay ahaataba inaan dib u laaban oo aan hore u socdo sidan heerkan ku riyoonay aan ku gaari lahaa noloshiyadana mar waliba waxaan ka hormariyaa riyadeeda riyadeedana go'dhow way rumowaysaa Oh, my God.
أسوق بو أسوق يا خنيدة مايا محارتة أوريا هاي محارتة تليفون درسنا العقد هور اسكو بيع هورتو مركز درسنا تليفون أسوق درسنا أنا درسنا جرت هلو أي صاحبك ورك إسيها أي صاحب إيه ورحالة ده صاحب أنا قوم كوفي أنا هذيك أنا هر مركز وحن كدري ما قصلك أتقصلي سي أو حارب تماسك شيء قصة ما يا صاحب وام غلا هذيك حتى أنا قلت تساعد ذهب ما يا صاحب واللي ببلد كوا كوشي ذي لندن هذا كوا تام كده ما يا صاحب مودي ما صاحبه عدوى ما حدا جدي إنه ذي نو ها صاحب كي لندن كوشي أنت له هذيك كالي محلو تعليق يوتر نقفق وريا صاحب كي كله الله ما حرت هذيك ما أنت أفر جرى سوى على العق ما إيش صاحب ما تلفن كفريل لقدي كانوا ولا رخيصي معناه والرخيص كلامه مكان هاي هو الرخيص تنتر كذا سيدو حجران يا خي قسم هذه وأكو قصة إلا أنا قل عقتي محاو أبوخ كذا كيرة أنا مسكين كون شيل السينا إنه ها إيش كسيه شن اللي باتنك بيشوم كسينا العقتي هذا هي قسم إيجاتك شن اللي باتنك بلكس شن اللي باتنا كوجرته شن اللي باتنك العقتي ده كسينا تانك ده وكسينا محدا بلن كه قادم بلن تاني يا أوفيناي ورولي كه سان هذا بلنك قاضي ورنا بلنك قاضي ما حنو اوفنين ايش اقول اوفنا يبطنيو هاي صاحب وركس ايوه وايسو وعدا واحد معنا لكم ما يوح معنا لكم هذا معايا هرمك اجرتي انا بالبلدو يا صاحب مرك هذا وعلي دو تليفون كدي لي دو اساس درتي دو هاي انا قرن ما انا عندي وباشا واكوي ايوه الو شان اللي باتنك بيش انكو سينا واكبح شان اللي باتنك كوان كاسينا واكو ديلا هذا بإينو لا تشان اللي باتنك قلب رياضة ات إيرا جينيس أنا رومينا صاحب ميشان ما ميش أدنو شيغيس اها ميشان واي دخالينا كو إلالسانينا ها وارون دخالا إن لغي فكرة آيا فيعان اها ودمان سنتا هدا إفهانتي وضن شيء مرة دجوب وحلو قزبين دخلها هنا تكفكت وانت ذا إلى رصته ما أن ضوحه بكو عيارته مركا محايدين كينا مظن إن وحيا لأنه كان معنيه وح وخروح بدن وقوم عن بدن وياه مظن إن فضلا مظن هايدين دهان وان كايرة يعني ما حدا عين مظن إنه كده ما حكوا دي ذي سا ولو قزبين إن مظن لو كده واي شلي واحد لندن كديكتي ما هين عادي مركا ورا مرة يد قارتي بريك ما لو قزبين مظن أرجو إنه كده مايا ان كبابك كبابك يا مال مالح يا كباب نوكن ها عيالك كباب كواش بريان ها وريا ور فر الباب منو منو استاق استاق فر على الباب كع يا خلاص كسر حنا يا اخي استاق ولا تقول استاق يا كل راسك يا لغاري وركحنا هذه يا ما لو ارسل مره مايا اللي ما ارسلك استاق كع ولا لك هو ماضيه انت كبعه ها ابو سك أبا ما حكوا قدر هذه ما أنت أن يريد أن يسكر قراءة ما أهين مركي إن يقول لك يستل بابك صباح تسول بيسو أبو أنا مكون راعي كري واتكو خص بنتي إن تدرعه أنا قدر لبس في عن ميز تاعكو بحر ما حدا عي لبس ماشي أنا كعب محوي هاي ما يكو أنا ما أنفع أبو لبس في عن ميان كان فيري كان مجدده أبو بلو كان فيري أبو مذو كان فيري إيش عمله دكان كي قدر كان أو قطر سن جذوت كيسكو تجابي دك بده قطر واه آه كنت جابي كوابك أي درستان واكنة أدنى واكن قفصو يا ما هرتاد إسكا فيريس أمي أنا مجلسين أبا إيكا فيرنا في الحمدود أيها فيرنا أمينا جسا فيريس دادك تراري
dhinacan ka soo baxa. Adi maxaa meesha ka haysaa? Diyaaran baa u jeedaa maxaa dhahay? War tartankan tartan weyn waay, waxaan ku qasbannaa inaan si fiican isku diyaarino. بس بس عوضك انت كويكي براو واك بحثت جر جر اه براو صاحبي ناك الفر ما هذا لتاك انت هذي اس اي اخي اخي سنة ان قبر قبر يرتا يرتا ان سيتا جيتا ان رال نقو سيتانا اللي مدى جيتانا اللي مدى مقعي قوا بريا هل كان نوحان ويماد انا اذيكو تاقير ماشا انا شوكو قوانيس ايا اقادي ها لكن أرجون أو قبر لتاعم شيء كذا أنا يقعنا يا كتاعي ميت أيام كوارا ري لو وجي أيام كوا أركا لو بدنا وجي تبي عد ما طول هذا مر بوجي أتل صوب على سيد وهلا يا بنا وكوارا وانكو قصبنا هلا بدنا سوجي إن عيشة سبب وهايو فم الكيك أيام فنك سوجي ذم فهم هذا الكيك هذا kan ka in laga tagan maaha ha ha do wa wada hay wadeesh saasan karaba aha wiin aad halkay ma fahante abay sidoo rabi sida aniga rabo inaan isku wada danta ayaa igu qasbeeso labada wiij markii aad matalaysid dibaato soo uma aragtid aniga dib uma arko kolayta wax dhici doona waa la arki doonaa balse riyada aabaha ha baabi'inin isku day inaad rumayso aniga hadda maxaan sameeyaa anaga leena soo raac وريا ورنينك محو أفوفا يا وقق يا قف حفوفا إن كان تجابة ومبانو سيدان وين نقول أفنا أن مضني حق يوسع تان برابضة وقتك إن أيضنا قلو من إيسا ماشي وحبوكو ما إيسا ماي فضلا وانو ليش يدواني مايا وقتك أيضنا قلو من إيسا فضلا إيدو القادة نستقيقة أوكلية تجابة أنا كدب هذا دونت إبوري لكن سوهرين هستي دليغيسو وكبريا هل دقيقه نص دقيقه Azamaniya, Azamaniya,
नदी ताल के रह रे उछाल के रहते वही जहाँ बहते हम दिल की सुराही सौंधी सौंधी गहराई जहाँ चलते हैं गीत जिन्हें कहते हैं हम आजमाने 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 पेशेवर हवा पेशेवर हवा मुश्किल है सजा ilaa gormeen soo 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 fiir waxaan kuydiina ani maale masni kanale asiga iskana waa badbaade ya bariya adiga soo ma qoftan ay maya aab aniga ma isku ma waxa soo ma jeedid चलती है आंधियों से बनती है ठोकरों में है अपने तो मस्तियां सागरों के यार हैं झूमने से प्यार है ढोलते रहेंगे हैं हमारा कश्तियां आसमाने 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 पेशेवर हवा पेशेवर हवा मुश्किल है सजा biryaha markaan arkooday aniga waan la ciifay mana laga baahneen inaan la ciifo oo waxaan iloobay riyadeeda iyo rajada aan noloshiga lahaa iyo mustaqbalkayga intaba marka qaladkan galay ciqaabteeda waa inaan aniga ismarsiiyaa biryaana jacaylkan u qabo hadda inaan u sheegto maaha waxaan u sheegan karaa markii aan nolosha heerka gaaro fankana aan heerka gaaro balse ugu horeyn waa inaan qaladkan galay ciqaabteeda ismarsiiya weliba aniga aan isqaabaa fanka markii aan heer sare ka gaaro ayaan u sheegayaa biryaa jacaylka aan u qabo inta ka horeysa ma dareensiinay fiiri saaxiibkayga london wuxuu ka noqday heesaa weyn markuu imaad lacagtiina min dabal la idin siinaa saddex jibaar la idin siinaa su'aalina saddex jibaar beelo waa beeshayno ani waa kaas ninkaan balanta u qaado wuu oofinaa abo dhamaystiran ka dhehe usoo firaaqe ay saaxiib ay maxay saaxiib waran akhbaartaada war adiga niyo waa bukaa yaabanahay london la iska taagan tahay waa shaqeynaa la ku jirtaa goorme imaane adiga ii sheegba hee sukfiri war qof aan caadi ahayn aguurkeeda dhacaya aroos ah haa weliba invitationka waa lagu soo dhiibay gabadha haddaa aragtidan ku dhaawa waa xishoon jareeracya kugu istaagayso saaxib waa la kala darayaan ku dhaa gabadhii shan maalmood ayaa guurka dhima adna haddaa isoo wargelina warad dabaalnimada iska dhaaf aabbaheeda wax waa diidan ma ogta qofta marka si aan loo dafino waa la buuxiyey maxaa samaysa marka caloosha loo buuxiyey awoogana waa ogolaadan ku dheh asmaa diidi kara gabadhiisa calool weyne see waaye akhi muqadaman waaye miya waa loo hormariy waa loo hormariyay aroosta sida u dhaqsiyaa badan imaaw adiga uhum oo soo socda hey
هيا صاحب منو محدعي واسوي السما الا هذا الحد محدي حناقسنت يعني وان كو يمد هدادان الا هذا العروس كان جوجينايا الا هذا هذيك العروس كو باقنايا الا هذا ور ابي نبكي دف يا خير رعي وعد ما تاي انا دف يا خير انا قسنا سوق قدر سوق قال ديرر يا وعد تاي كو بي ميا كان ياو اوكي كلا هاي صاحبك ارجونها ولا وين هذه عادي ما اسي ابا اسي اوه صاحبي ورني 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 وين كيف انت يا ضعيف لو كان وانا سقطت ترينا لي ما هو كان اي خطر سومي هذا عنق يرى اذا تقت مركز ادوني وين يسلامني ورنا تقن فدانيه قالو حن كويدينا عروسك سو اديك ما فرس كنك اسمع صاري هذا دبال ما تا وحن لهن دوش مركز الاساره مسكو غلانا انيغا اور كاسا اسكله غوركنا أصل لك قلة أروس كيس وانه عارف قصار له تموه يا وياه مش معك قبانة أذيك يعني أروس هذا مكان قبيو موسيقى ده أنا قبل سنه مركز أذيك عندهم بينك وشيلين أو كارك ما يعيهم كوكو صغرين هذا ما إيمان له صحيح كي ساس درتي عندهم بينك وشيل أوكي ما بنتي بس أخبرني بس يا أخي منو كالي ومولاي سكر ما كان سكر صحيح كالي درجيد أيام ولا برسنا दो कहाँ हैं एक ही है यारी में दो होते ही नहीं उसको काटो दर्द इसको यारी में दो होते ही नहीं वो कच्चे गुड़ सी है यारी यारी हो मीठे पानी से प्यारी तो आजा जश्न मना ले यारा वे यार को गले लगा ले दिल के मत डाले खोले यारा यारी बिना है बेसुरी मेरी जिंदगी यारा यारी बिना है बेसुरी है बेसुरी बेसुरी जिंदगी यारी बिना है बेसुरी बेसुरी जिंदगी صاحب انا ما كان بحي كذب محاقبه نلش محط هيرك غارتي ايشك جعيلن هيرك غاري يا ها هذا مش مقع كتبعيس انا جعيلن تبعي مش سمعتك يلنس انا سمعت بالي ودعي حدك اسمركتا او انت دنكا سوبر حدك اس او مجيده او افيس ها كل جيده يا سيسادو فيس انا وحندوني انا لشيده سدا سوكر اني وفتو هل سرنا إن غارسيا يان دونيا نورشيدا ولا عليه فير انا ابن عنو وقسلم يا يا صاب تو دعمت قنا ورتوره حدكت وعا وهله وبانت موقته وهل كاس نعيد كلام انا لهوا با صاحب ما لصعت انا جيرانت ان ادي اد كاغم سير جري السبب لكن صاحب maxayle aniga abahay muusikada uu iga fogaan jiray oo uu necba laakiin saadiga abaha mar walba wuxuu ku dhig jiray muusik baro fanaan noqo wax walba oo fanka ku saabsan ayuu kula jecelaa laakiin saaniga abahay fanka aad buu u necbaa inkastoo aniga fanaannimada abaha uu kula jecelaa hadda ma haysatid waddadii aad heer ku gaar lahayd ama fan aad ku noqon lahayd aniguse London
انت انجو وحن ربا فنك هير سر انك قار وحك ويا الاستاديوم وين استاديوم كسوين شعب كسو قيب قلايا افكو هل مقعوك لي انو كصبح يندونيا راجو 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 ها رجدا سان ليه ريدنا قردو وان رومانيا ماشنا وماشا ابيه ونعبا هل ميدان ربا انو كويديو يران تيدنو كويدين جري ابا صابتو موزيك ونعب يا محاوه ايشك محوكو معي صاب لكن اووي وحان جري فنان اسكير لكن سعود كيس آد ايو معه كدب تولد يا اووي خادي اوحي جيسي لندن ترتم ماشي لو قبنا يسوه وخيب قاتو كدبنا مركي ماشي لقي اووي نلوشي سوا مركي وليسي وداد بدن صهر فريسو سيدا اوغيد اووي ماشي لو قبنا انو هيسو واووي سكري واي عود كيس ايابا كلقي وطبر اوكو هيس ايو واي ما كان نفتي اكون نقطه نحدين موقع قاده ما كان برنامج كذا سلاس ايو باخذي مركه و هو اسغا امني دولتي انديو دن فنكيس اني عيب سو جيتي مركه سدا درتي هو استري انا سدا درتي اي نولشي ذا فنكا مهين موقتاي وحنا دون يا هير انك غارو لانك فنك صاحب على وشا إهوريسان كده شيخ هذا إيشك تمر كان مغلي لا أحد كأوه يسيسه لكن أنا وعم كود عينه هر مرك أدرب تدينا تقصد جارته أما على حدك أون نقضه أنا أنت كورس إذا جيس لكن باهي وجران وأكبر يا سروال كنت وصي قد دعم خشين نصوصي وإذا عده النواد يا أخي بس تين وجوجان كده عرفا هوريا لابد دوره لما وحكينا دايلا لما موفا لما صحن اسورا لما صحن حوي خبو جري يا خبو بدن ما شان بنجاب واي هذا واحد او عنن هذا لو عنا با اي وعم كويدينا ديمها لوغ ليه ميقي غارين هذا ميقي غار ما داه قال كلو جي ميقي لدين صوت الضرب اي هذا صوت نيشان كون اكو لاي هاي اي كنتن إله كن صدوا بقل كنتن ربيش على قرها أذن مركز كنت درها جمعنا أوكي أكون كسيمة كساحبو أنا ما كنت لي مركز أكون كي كسينا أذن ساس تبغى قد كان هي بدنا كريدة هي لا لا أنا قتني فيري هلا حساب لي وليه دي ولا صوت رنال دوايا بلكن ما عم ليها هيك ورني قال أروسك سيكو خم قابسة أذن محايسة محال عجوزة أروسك ها خم قابسة فير اروسكو حال ربا واحد نورا ان اسكو كان واحد شيء غالي لابتوب واحد كسو تجينا ان كلها وحي نورنا اروسك الا كانوا هاي مكاني سينو ادين كان لهاد لاي دقصدا ها لابتوب مارتا ساعه انا هيا لوك بابور هيا كل كان ان كان صغير واي عدد كان تانا كدا اروسكين ولا قرخيها كارس كارغان كدغا اروسك واحد لو قرخي هدا سو ديبتان دبل ان كدرجينا ارونتي سواي دبلو ادي كدرجينا اهي ساسان كدغا كورن هي بلد كف سوماليا كو جوغا با وا اما نغورغا سيحان لهت قولكا سان اوندا ميدا ارغتيت سوكا يا با مو وحديه وحديه انت ضيه نلا ابو كار اسكار حتاواتا لا غرب ساركس غزوزن ماشي بحول ساريه اتشيدانتي أقف ماشي حركة قتلنا أهي إفان إفان قرطين صررت أن ما حاوي عيالك ما عيارتي سادية ما يا لعل أنك تجتمعناها ناها هدا سوق قرص أرماجي إويديني سا أرماجي دا أطلا فيدو هدا إويديسو وأو يلا لعل مرك إلمان دلنا صررت واقعنا ديارا كسير ديك وحو البركة بارن دكتميا وربنا يكو دلنا إساح إساح ودارنتي هيه هيه صاحبتنا المدى قبلك ولا غشك يا صاحبتنا المدينة كبر صاحب ورصحابي ما سكتان انتو كباحي صاحبك يجر موالنتي لأذنك ما يعانينا سان اي فيل عصب هدايتي وإمانة هدايسي هدان انو كباحي ما سكينا ما انفعايا وركان قرمين كده هاني قريا مركو باحايا كده هاي صاحبك مركو باحي العقدين ولا ينسينا يا ورا هل هل باونو قعنتي نكسار هاك باون ميقون ربي سوى متقانا كنتن ربي سوى صاحبك قصة هرقبو أسا ينسينا العقدين الدبل يدين نقرم حرطان
شن الباتنك لعكتينا وين سينايا اسكب حد صعد شن الباتنك برواب إذا ما دير يا برلان كاهلنا أغشي واكو تفينا أوكي أوكي بحث كبها شن الباتنك وهلي سين لعكتينا أنا إذا بعد لكن أنت قلص مين يمكن أكل وجيه صعد محار صوصا أنت إيجي صوصا أنت إيجي كارين كان فولنا دتك ما يوحب ما دتك وح أمم لينا إنا كتجو أنك دومنو مركا ما خبرني هاي إيجي الترتيب يا خو صعد حسيت ما لينا أفيري واك أنا ما كايل إني كأنا كل دوينينا قط قط أنا ما هي والله هو نكمل دين جدا كل ما سووا الدين سهربتين هي محجرة قبل ديد محد عن قبل ديد محوس جيزين قبل ديد دين ما انكاقات ما حساي وكورة ما يا أبو بلا أنت المكاتك تبان بلا قلح بلا إيه كان هاي إلوب شوعي هاي مركشتو إيه أبو مركي بعد هني إلوب النصوع شر خير له صاحب كان ترى إنه شيء لعكتين نسي يا سدح جبار أيه كنت على ذن سدح جبار أنا مرجع لكوان سدح جبار العقل يجعلين إيمانك كك عيالك ده إيمانك أنا ما بي أرك كرام مركي أركان العقل ويدنا هذا نقصد وين وكنت جعلنا ديس هنا با با لاند ما ملته ديوس بار ما نقرين كبير سبلام جدا يا لاند قوات كين محمد هذا سعيد تذكر لندن كشيء محاولنا لندن أيام كجينة يا عزيزة لندن عندنا تذا محنك قبنا صاحبه مركز تمارس أيام كل شيء حاد قبنا لهيد الحاصل أنا كمر كان بحواتي كده وإيماني صايا يا شو عن صاحب؟ صاحب أفرتينا فانك هير أيك قارينا حتى؟ ها أفرتينا هير وين أيك قارينا ولي؟ أفرتينا ما شنتينا با. خفك شنادني يا وإيشك؟ صاحب كي جمنو. عودك سعد يوم حمل يوم. فنان هير صراخ. تنجيد واك أنا عبيتان كذا. يا مئة غنا. ها. ما قاعد ما بتغنى. مرعى هذه آن آن مرعى قبيل مو إكوه إنو يهي إغرى الأهو مضاني آن أغرى البنجاب ماتا إسكوس مين أيو كولا يهي إسوار عما إداد مضاني يلي مروين جويق أيا حوق أحن waxaan idin ka codsanayaa dadweynaha diyaarad saaran inay cross-tooda ay fadhiyaan ay adkayaan socodkana iska yarayaan yaa qalada wadooyada karkeeshin ma hawadeedana karkeeshin ma yaa adarjika ay adarjika biyo biyo water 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 badan ka sirih badan badan ka ma soo daadana suqbal ambrowe نعلا كويال سويال ويا بنتو شيغا اسمها بنتو شيغا هذيك ما بلغانا سناي يا مودن واكنا واكو كان قبصو عجيب انا بيوم كويديست خمره ديك انت معناه وعيو كانت وحرت انا صغرام ودي فائده ستت هي وافهم لكن فيري تي لو برح اللي كان برح يكان واي هي من بعد أدرجيك يوم أركوسا أريا اسم سيس سيدميها أديك إيش من غدا عن كده إيمان كلك يا خد خمرنا أسكو عبنا ديك الوقت على الضادني ويل كده ما تاتهيد
odjeekey masqosh inta wana bilaay ku arag masqoshan qudhaa ilaay ku arag tawad in casbili gaga diyaar ma soo raacin miya nacal akoogta diyaar dano ebe san kada mudane mudane suuq bal inta albaab masqosh ma aha wa albaabka diyaar dilooga baxay xoga isceli baadiga waqt fi anad ishek dad isheeglan adunku dhan bilbili lahay macnaa sana maxay ka walaacay hal lagu raacina marka war mid ka daqanka hindi ayaa diyaarada saar oo yaab leh anigu waba ka yaabanahay aan bil raacinay aweh mudane ma loo baahno bil raacinay adiga iska kaal hoos ka baxaysa ha saas way adiga waxba iswareerinin iya saas oo kaliya lay sameey adiga ha saas miya igma jiidido eh maxaa ka jiidan maxaa ku hadlaysaa adiga macna albaabkan jiitamaan ka wadaa iga jiid hayo ana ka xiray orod iska baxay soco sanada ma santaa ya daqanka oo waalan naga tag badan taawali li dhoyay bal aan raadi badanka to ku yala aawe badanka awarti na shay ay gashogar wali jiidano ya wali marjiya abadan hawal london soo aysta dib wa basli soo raaci jiray waxa la jiidana waxa wala jiidido sawaya iga qab ur naga tag ma ala haye okay wait ma iyo waxba ka yiri ogaysiis qofka aad sugeyso wuxuu ku xayiran yahay qaybta baarista fadlan adigoo raali xoogaa yar sug waaw ogaysiis bal aan arko qofkaas sugaya ma yaaban tahay kuwaanaan ku dhahay dharkay rabaan inay iga dhigaan yaraanteeda dharka laygama dhigin gafuur weynaanna wuxuu ku leeyay dharka bixi fere kan asaaba siibmi waaye kanna anaa diid in la siib haddii la siib maxaa meesha yaalla adiga miya ha ani waaye ha kan miyaa ha wax walba waa furfuray kan laakiin baran u furan ka sila ah sug anaa kaa furaya iga fura baaye waa furteed adiga halkan igu sug aniga gudaha wax ka soo dhammaynaa meeshaada taagnaw ya okay haye قافيه وكاهر هذه عادي متي ها واي هاي يا ها روح لما كانت وركا كوغو دغاهي ابو وحانا غوري لغا دها عادي ما يا اخي صاحب هرمرت قرت عجايب عاد الصحابه ديالتي اي صاحب هذيك مقعه برشلونه احسن مقعه adigan caadi ma tinta xitaa qaab aa u jaratay habisi sayla lida anigan warqad waxaana ka daran saan ka dheh waa qalab asli ah caadi ma banjaba dangeen kuna banjab dhan waa shidi lahay wada muusigan ka dhigi lahay waa ka qaylisin lahay wow ninkan isku doqayanahay caadi ma aha war badan intiiga dhaaftaan londonaan rabay inaad igu soo wareejisaan miigu soo wareejisiino saaxiibo london waa lagugu soo wareejinaa madxafka leegay asigaa yaabaaye okay magaalada ayaan kugu soo wareejinaynaa saaxiib isku diyaar london ayaan kugu soo wareejinaynaa aniga waxaan rabaa london kumbuleta inaan arkaa rabaa iyadoo dhar wadat iyo ayadoo dhar la-aana intaba isoo tusan ku dhaafa isku dooq ayaana ninkan ciyaalka xaafad waaya aneed waa isleynaa saaxiib cajaayib
صاحبي العاوة ميشانة كشيدان تاي ميشانة قلينا ميشان ها مشيدان تا ميشان ميشان نقدا فيا خير شيدانة اللي يشيدان نقلينا قلينا ماي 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 لندن عادي ما هم كده بمبلا شلون يا جابر بلاك طلع عنا خجر طلع ده بمبلا فيره هاي هاي خبا خبا نار وجري اي ناك ناك ما شان يقرا النقدين يا اني وصاحب لندن وحياله ادل واجع لاداني اي لا في لندن يا سو فكر ربته وحول بابا كان اسكار حتا قمرده او كسو دويني اي ما حكله مين مخلص قفتاس ساد مودي ما قبلها أكو قلدوم يا صاحب يا هي ما حد عينه ما الدراسة واسفهمينا والبابا حال لكن سقودي بنجاب جوك تكور أورك الله هيت نقدر فيها غطاس تم الدراسة خفتان وحنكو دا وحي أقران من الله يا كسعدان فيري ووريك وانا قد شين يا استالكا واكو سلامي ايه ما نقاك انتينو ايه صباح يا اخي ما حسمين يا اخي لندن سود لويس كان خجي عليه سود دواء وصوكل صوكل يا اخي نكينا انقلنا ايه بمع النوز نكينا صوصو صوصو اكال يا اخي مرمان قاية قداية يا هواح اكتع قالت وين اتع خالد وين محمد عيبه ترين انصار راعه ديارت انصار راعه ماشي انا وكله ملي اسكت ده ما مر هره الرب ماشي انا كنتان حاسدين اتين ادينك يا اخي فير مشان واحد ضيع ابوه عادي ما ولا وده الشيدين يا هي اديقا عادي ما عادي ما ما ارخت واحد ضيع ماشي وقاقي لي واشد انت ساح ماشي انا ميقار كنورت ايسو ماشي انا دبا ديقا عادي ما فيري أديك وحن كادريم ويا جعل جعلا كادريم ويا معنا أديك موحي كل طاي نوع عقوق كل إنا جعلانا هاي جود هاي جعلانا درت لكن مالنا إجعلانا سا ما نتص أو كسوة أو كسوة دوينها قام فرنا با صاحبك هذا الرياضة يا هذا ما خافك صاحب رياض إسكدة نلاش الرجال تيجي يكون ولا ما نتص نوع حيت maalinta nolosha ugu qaalisaneed maxay la show ugu weynaa ayaan qabanayay waxayna ahayd maalinta riyadeed ee remobil ahayd kadib waxa dhacay जाने की रुत है आजा प्यार में घुल जाए आज ना खुद को रोको प्यार में खुद को झोंको शिकवों के सारे पर्दे खींच दो आसमां पे छाना चीते बिखरने दो सारे नजारे संवरने दो قال قال اس ما اقول اس اس استجب هذه اس صاحب ما شرب شيء يعني اس وناس بالبال شربت شربت لا اس ما الله وقت توريل بلا والله صحيح كيف كنت توريزين هذان ايد الناف ايبني ايبني
فيلم كان يو فيلم بدن او كحيس جليا وحد كدابن كرتا www.fanproj.com واشد من كدا واشد مشوقي انا واكد هذا ما اهل واحد كلي هذو نقلي واحد كلي ما بدك انا وصلت صبر يا أرجل ها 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 أدر ويلك يا أرجل ها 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 حواي سوق بي أذك أذك هاي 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 ألباشالة أدر ليه ورا ويلك يا أدنوين ولا هكاي يا سحي
لكن أنا جواك قانص ذي. هل كان يصير حلال؟ ما أنا قبلنا هو يكون فيرنوي. أي واحد ما بعرف به. قبلنا ما أعرف كرتا أنا جاي أقول مقنتها هي. لين هذا إن ده يقول هاي أنا جسمها. دنتا أيو قص بس أنت إلى سعتينا إن ده. وين مسكك أقولتي ذو؟ هرمر كان إيهر كان أتجرتي أت إن أقفرح صنع هاي. هدي أترد هرمر كان هرمر كوين إن أتجرتي هك شكل ويلجا صاحب تنمذا يس أصحاب تهذا بق. وأنا كود عينا ويل كيجي. أوكي. ويا أن حلاوة تحسنا أوكي إدعي باباي اسم الله فين أنا قاعدة حالة أنك سوانا مشي كري اسكاكي أقول لكو حالة قيابة وحولي بينا قدال اسكبدلان ساسميان شذانتي إيكادي إيكادي إنجريز كحلي أنك أرسان لها هدى لقاري قبلو دان جوف كحلي غاجوف شوغا هاد قبلناي متكبلارن ايا ربنا مر دو انان قبلنو ها هرمركان متكسي وين ايا رجينينا مودن برو مستر دوي ايا لي دهاني اوكي برشون اكسن مودن هي حوغا انن كل هاد ايا رباني واي اقرا على النقضيه هي موسيقى دك ورن باور ايغسي موسيقى انا غير فكره دهانا وحان قبا اني تاي وح نلاش كاميدا جعل كنا كل فاقين هاي وشيء نلاش مهمة هدي سؤال كويدي كوا ما يعني أوكي ولا الأرجون وحنكو يدينا يا موسى كذا يا قرب كوجسينا بلا إيش يا قبا يا سيدا أتقصى ما يصير وحصل هنا دي موسى كذا أتقرب بيجوسي السمالي موسى كذا أي ذا يقول أحد لطيف وسيدا أركيسو لانك هي سهل ورقي قصيبه موسيقى ذو أنا ولا شيء ذا، وأنا صدق ذو مستقبل كيجا، وحنا جعله. أرجون، أرجون، عصوبت بهذا كله. ورنيه قفا عوضتي. السوق بالقفا عوضتي، وحين تري حفلت وعصوب بشارينها، قولي من حجرها. فانك سيدك وصل قشينا. فانك ولا قدرين السوق بال، قفا أنت عوضتي. وحين تري نوادي قولي هذه، قولي مركز تقلو حام بأقادبين، نينك قبل. إنه أنا إيجا فيروينيا وحان قلناه سدر قيا وقصوا فقال ما أنا ولا كرسيلة هانت هذا فانك سيدات قصوا قشنو حيجا شيك أن أبي وحوقها معنك موزك دات كبرة مارك أورك هو يدي أنا بخجره الموزك دقيقة كبه حسمين مارك عند أشانه فنان أنا أهم بعد الشبه ويحكدن بيبابا بس كبوت بودا وحان مقالا هندي إنا تقربانك وقراع عجرتي معاك جراء رنتاس وقراع عجري ولي بقربان عادي هن لكن صاحبكي أرجونا أنت إكانة هادو أنت إكاني لهن بنجاب أنسك بشاري لهاي معنا مستر ميو ها مستر ميو مركا إدادة وحان قد هاي وحان إقابة تب إيران قد هاي دقو هاي دين مركا لياوة قطوغا هاي دين هاي دين هاي هاي لنك هاي ساها كور مور إقسي سوالان هذا لروين لغو إيديو ما هيني ساين لغو إيديو صاحب نيكا محاك غلدن هاي لنك موزيقة سيداو أركتان ور إقسيو موزيقة نولوشي دواي لا أنت هذا مهر ديكارو، لا أنت هذا مهر سنكارو، لا أنت هذا من أولان كارو. أنت إلى جوكتين ولا شيء ذا واحد تاه، مره ديكا ديرات، ولا شيء ذا واحد إتهم مالها. يا معناها وحنكوا ذا قف هذا واحد ربتنا وشيكتي، هذا وشيء كرين. هسه هانا وشيء هسه أنا وساز درتيد، إنه ولا شيء نقطة موسيقى هسه واقص أنت سلوه. سؤالك ما جرى؟ أجدنتي أج أوا صباح ما أنت ما كانوا ورندا صباح نو الصور عيا خي ما أنا قربتها هذا وحن شيء مغلين ميا وابا هضلي مركا حق موسي كذا موسي كذا أذن كهلي نو ما مغلين ميا وحن داي مركا ده يصير نلش شيء إذا الأنت وحوا معهن إذا الأنت من ولا كرو إذا الأنت وحوم مصنعين كم؟ أيها تد أنت كبحديد نرش على ما هو قبستيد نرش إذا درت هذا بابي إنكره ولي بد بلا تاي ها أنت إذا إيماني سنقول ده وكنت بتاعنا نجعل كحدود ملها يحد أو عليه وكنت بصعنا يعني في أصحابي بس صوب أيام ديارنا هنا مركا إلى السعودية أذكر فر
तेरे आने से दिल को ये क्या हो गया, मेरा दिल जो यहाँ था कहीं खो गया, तेरे आने से दिल को ये क्या हो गया, मेरा दिल जो यहाँ था कहीं खो गया। ब्रावो ब्रावो साहिब, हिस्सा सुपर हिट हुआ है। مركل ما سعد ما يصاحب سين أسوع أذانية إن دبل أنا من وريري هستن هدوء إن لو قلت ما بلوب بهنا بقى ملا صحو سودك هستن إن أنت حفظ صار رواي سودك يا أخي أنا ما حفظ سوب بهن سعيب كي جاني أسكو مسكح أنا مرها دوق على هران كحفظنا والله أركا يكال سوكرين سوا يا أخي سعيب كي جاني سعيب هستا قاعد هرمك قاعد كريو وشاك دت كان إن أسكو مسكح أنا سان كده نيو بال كان أورجن عادي هم واي موزي ودن أصحاب لو كوبه كليجي سبب لغة قراءة كراء هذه ما بعهاني أورجن كان وقتر نوع هندي عن قراءة يسوع يا تري آني سے دل کو یہ کیا ہو گیا میرا دل جو یہاں تھا کہیں کھو گیا तेरे आने से दिल को ये क्या हो गया मेरा दिल जो यहाँ था कहीं खो गया अब हिस्त आज माँ हवा जला दे फिरे हिस्त वो भी है कतर नौकरी में तकना अने हदन जी का कौ मर कन जी का कानत साहिब के ओ एक कौ हिस्त असरा ऐसा तेरे आने से दिल को ये क्या हो गया मेरा दिल जो यहाँ था कहीं खो गया तेरे आने से दिल को ये क्या हो गया मेरा दिल जो यहाँ था कहीं खो गया तेरे आने से तेरे आने से तेरे आने से मसनदीन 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 हदा ना अलाबती हिप हॉप कन ग्रा ये चेक इट आउट नाउ ये ये तेरे आने से दिल को ये क्या हो गया तेरे आने से दिल को ये क्या हो गया तेरा दिल जो यहाँ तक ही खो गया Shake it out now. Yeah, yeah. Yeah, yeah. Yeah, yeah. أسحبت إذا هذا واحد من تسا نوع كلام حير موسيقى ونوعي بذنية نوع عن فيريه तेरे आने से दिल को ये क्या हो गया मेरा दिल जो यहाँ था कहीं खो गया أنا جوا لقي وحنج على فانك إنان هيرك جارو ولا يوم كده وادي لكن إلا يهدو حني أبنا أنا جو كوالنا فانك مثلا صاحبك مرة بقى السقني يدي السوق اللي إنه فنان نقضه أي فنان وين نقضي محي كده عليه فصدس سو سجى إيجاه لي مايا منو ما أنت صاحبك أيون نقضي صاحبك هدو حالين وحبي حالين ساس إنت سحبك أنا عدوكم إيه ما جا حيشو مال حيشو فنان وين هنقضوا لكن أنا كنا واحد ربع سدي سوكله
فنان إنا نقضه الدون وين أظن لقى قنصله ما حيل فنك أنا جاي كذا حق له قبل أنه إسقى حقه ملا أنا جاي أجعل أنا جاي نحق له أنا جاي وين أنا لا وأنا جاي كذي برافو برافو دلنا يرو دلنا يرو مري سي دقينا أنا لسانكم بدون عاد نور عاد ديفا دلنا يرو مر دقينا سيام ايه طلبات كلا ايان هلني وليبا ودما بدن سيدا مقالة باريس روما ايو امستردام واو ولي ما فهميني وكي فانسي وانا لدورتي امس همبالي همبالي مركا مردو ماشان اذينا كلي مدة ذكر ترتن كات كوسو بحذن هذا يدقو ما هتسنتين هلا والله ورك ما دميت أفرا ورك ما دميت ورك ما دميت سينك محسمين على مزنة تلف الأيا كويال يا هلو ها ويا هذي متسمي باور دير أو كله جيدا يصدر أنا أكو إيمانة سيد ودك سيا بدن ولي مكاسو ده صدق أجي يا أخي يا أخوة صاصع ذا حقا إيدي دي جيني أديقا صاصع صاصع ماشا أوسعنا ما إيشيك تشبال ناغوتك أدي أكو آمين كرهورتا أكو بري هالمر لي آمين وحان كتوسع كواس إنان كل قد دليت ده في إنجليز مرك لغوشة وفلين كدو سوق بقبل دي أند واي فرنسان فين واي فين ما فهمت هذا الكي أهي فرنسان كبغوشة غادة أو فرسيس ما براتميا هرا لو يرنين إسفان شواري إسنوكته ترينك أول سوكر أدا وحول بأغانيسي بنتي ما إسورع لاني هل مرد إسورع أدا وحول بأنا كوشيغا وان أركسا ودودة ترينك ودن مبا مارا أنيغا ودودة ترينك ممارا إيغار ده أديغو إسحوا جينوسا لكن أنيغو حان أغا أديغ إنك أنيغي جعيشا أنيغو كوم جعلي أنيغ بوغ يانا الأخرين لكن وحان كوفي عانا إنان أخرين ده قبه إن بو سيفي عانا أنو أخرين كرا وحول بأن أغان كرا وان اوغا هاديغا واحد هادو كفكريسي هادي واحد كفكريسا مانو نيك لي رازمه بدلا هي محاد هاكا ده لكن انيغا وحان كفكريا قفتان هاكو ما بده سي هدا اس بدشيت مخي فايده لده مركا كورن اريمهان اسدافسن وا برون هي هادي ويلغا مو ان توبيسيت سيدان لي هانيسا واحده كورني مو جديد ولا ولسوغو يا هلا بردي هورتا كان مو جديد برده جرجرو بدن اي غرتا مارك انت ادن عيشو هي مي عيشتك ما يمانو بابا وا سودا هدبا و عيشان كو دايان كا فكنين هدان كاتو كون كارع كليغا نقلين كليغا انا نقت مرلا يو وا سودا حشلاين هدوتي اي خبا اي خبا ارهاده ان سو نقده مديده والي وتا والي وتا عليك وتا لامر ابي هي غفتي اي جانس كو قدام بيان كسي اكتودن تاغنا حتى ها اسك دي هدي كلن مركل مي اركيسي اسك بردارين فرصتا طبعاً واتي تقانا مقعي وارجون فنان ايان هاي كوح كامل ايان هايستا مقعينا نوالان دندرين ريدين وحيتاي نلش انان هرمتك قارنو ريداسنا وحانا كمقنين قبدا هذا هرمتك اندونينو انان نلش قارنو قبدا هذا نويربتا مركا وحانكا عدسان ايا قبدا هذا انات ريدا وفصح هذا سي هرمك دونيس وغارتو كما نقص بايو قبدا هبيت اياتاي غوانك غانت هذا يو كجرا بل سي وحان كسو حسسنيا اديغا ابكلي ان هذا نهين ان هتاي قف انديا ميدا لباتنا وحتى معلم ميوزيك فانكا اديغا وانو قولي جرتا مركا اديغو تحقلناي فانكا غوانك مركا تغاريسي
waxaan doonayaa inaad ka soo fikirto. Ha ku fududaan ilaa mustaqbalka gabadhaada gacantaada ayay ku jirtaa. Hadda waxaan sugaa buu go'aankaada. شان أفر سدح لبا هاب في رمك قرح هذه قرح بدنتها أذيك درت أنا أقدر أنا لكان رنتا ميا هذا نكون دير أنا لكان مرة والببسان أقدره إيه محرر أذيك نورش هذا سيدنا كان أوشده إنه أوشده هديدا أذيك أنكو كان كورني لقطين سوسر قبل أن كسر فورا يوحان كل ده سيد دبله أن لقطة دوغو سوفر أيضا رفاني سوى اللي بان عاد ماهن ما وبنتي ده أذيك أيامكو سوكا ده رسيك حتاهم ده مكتو صار أنت مغنيني قبل أكون مغنين هيدين وحن كون مغنين شيء قرح بدن أو سيدة وكان قرح بدن وأديها ديدها نقصي إلا إنه حتى قفتي نوش إلى وداعي لهاد بس بين أيام كل شيء ميودينه مسوي شيء وأن كويدينه وأنا ما كيو قدام بيسي مردم بنا مكويدينه مردم بنا مكوي شيء نوش هذا أنت كده ما نوان كفو غانيا هاد إيش يقول حجرو ما مقشاي هذا إله إسلام مغلاهيو يا خالي أنت وأردي هذيك مركن كبرنا إلا يا هاد الرور اللي كجرتها سيرتها خالي بل إلا هذا موسيقى نوعا أنا قلتها ولي قبر مقلع عيارته لما عيار لكن قربان بدنا سو قراعي سب أنا قراعي عنكو يدينا محي ويدي إيشك ما أنت كده بقفة أنا نقهن هلا عيار هديك الكو أيان كاسينا ورع وصوب إلا أن أدقى ترين كيغا مرها رسو كرتميا ما بقوقين به هيا يو يو يو
मन को अति भावे सैया करता ता थैया बन गाए रे हाय रे हाय रे हाय रे हम प्रियतम हृदय पसैया पागल हो गैया बन गाए रे हाय रे हाय रे हाय रे जो मारी नैन कंकरिया तो छल की प्रेम का करिया और भीगी सारी ना करिया सब नृत्य करे संग संग तोरे पाण लगे नस नस में नहीं प्राण मरे अब बस में मन डूबा प्रेम के रस में भावे मन को अति भावे saaxiibkii qaaliga nafteeda inta u socotaadi haddii daan ku keenaan rabaa inaan dhaqac ku siisid yaranteedii tabaran biyaana kugu soo qaada waa waaye markaan soo weynaado tuulada joogana
العالم كو قدام وين لكن ما انت واودا وان كوسو قد بيانا محيال ما انت انا افرح سنة قفتان جعل الله وقلاتي وجعلك اقبل شباه انت هذا واد قارت صوما اهي واد قاري تيدا لمن هدا واد قاري قرتا سعيب كيقا قال لي اتبرادا عادي متي ولا الكيقا دايقا في عمان قلناي صاحب كاغا يا ناجي لكن سي قيانة مر ولي بقى ناس كالهرسة قيانة أدبي وحنطة وان كدر الإنسانة قف تاس بلنا قمر دنبنا أكتد مكوحبي قف دنبنا مكراعي وعدوا اللافة بلنا قاقا سحيك محمينا أكتد قف قالي كنقون إنسان عادي كدان أياد ليه سواما أها قفك مركو دن ليه نلاش قدونا xeer inuu ka garana wax kale inuu feeriyo ma dantiisoo kaliya waa inuu feeriyo waadna la socota saaxib amha inaan aad ku jeclahay saaxibka qaaliga ayaa tahay saaxib anaga aadan ku jeclahay saaxib igaraan noqo akbariya saaxib sayo wax ka yihiin adiga ma xeer la gelin aniga aniga dantiisoo si aan u gaaro wax walba ayaan u sameynayaa aniga qamrada سغردنا عذية كويسة محاوين هنا قربك يا قتاقن ولا لك ما يصاحب وادو قد جيرانتي ريجيزة دوحي إهات مارك وحول بيها هذان بق أنا قريجيزة داتت وحول بقى أصمينة يا ها وعقتانو غارنت ها مارك إقرال نوق أيام كل هاي صاحب أنا إن إرهال قريسد ما هذا فرعزنا صاحب إقرال نوق هاولي صاحب هيدا سيان رمي وحبا نصمي كرا إقرال نقو هاي تمامت ما دام اكو ارك اد ايام كو فرح اد ايام كو جعله بس هاي برشونا اسم برشونا اسم واكبر يا صحيح حاجه كليله سي هل مر لا يس هاي بدك كينا قل قال اساره عني صابه تيجي تقبل حقوده اقرا على نقه يا قال لي هني كرانه هي اوكي واك هو ايش هو هو كان جبت صحيحه وما تصنطها كان أدعى بيتان معي باسميها ما يكفي إيما لا يهلا عكتان ربطة كيلة كان واني قاد الشكا يا بي يقدر إن أضيقت إن أقف كلة المانت الزايد أيام وفرح سنة هاي كان بابا وكسية هاي هو قصب إنه ولا هاي واكنا عبتان كان عبنا هاي ها واكنا أنا لو كان كان عبنا هاي ما حالا كنا كان واحدة معها مركي يتكن لو قدره أضيقت نواس القامي ودلدولة أيام كلينا ماي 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 نغدف يا أخي هاي كان بلان بروبي هاي من عياري ثاني ما يما مع عياري كرادان واحد لعياره قبل ما نلوش وجعلها لعياره عيد كلام مركه ممنوع يغطى هاي ودالي مركه ترتيب ياهي ما حدا قاسم يا كوت هاينا نلوش اذا خاص طيب وانجح لها نوع هالمر لا إلا عيار قبل أجي عشاء درتها لا إلا ديل هالمركالة يا منش اللي غمرة وريك برت هاي أيضا تقول دارين هاي وقص بنا المركة صوصع يا أخي بارك الله يدعنا ربطك إلى وكبر يا نسي
أمبولنس دقدقة نقصده يا هاد قبل أخونا مالي ساحب كي مكو فكرتي بريا هادي أقوالد محي سمينلت لكن أنا وحكو ما بسمين محي وفكري سحن واي هاي قارقي محاد كان حسميني سي لبدين إيشك ساحب قارقي الله مش هي كروح لها لكني آمن أنا وحن ما سمين الحاصل نصيب أياد ليضا هاي بوليسك وقت كبد بهذا الموية حيلي كان حبسي ايا لغو تحاول على 8 سنوة على الوحر الله صاحب وان اوغا هاي اذيك انت تقرب كي تاغنت هاي انا نقلب اركينين وان لكم هاسنت هاي بوسك ولا لكي اذيك اي تاغن الحاصل ازدياري تكيد كان صجر يا وابحينا والله واني ناس لكن محا شو وان هنا شو قنا شوغا دانلين اديغا يا باجي شوغينو اديغا كو عيار وخينو دان مرك سدان شوغو قولينا نيكا هذا الكيس وارون عيار سوق نمد حد اي ليداي برتي نيكا ما عمو سكرتين شوغو حيق ميمسن اشي انت صاحبك يعرف مات كيس انا غارمين هادي ادكو عيارتي صاحبك ارميسا كفكر اديغ نولش هذا ادكو عيارتي برتي صاحبك هعيبين لو كبريا أسي أي إيجتاي؟ إن فكرة ده سيبل. إن قبل ده سنكا. دروغة ده مالو بأيك جلس. جركي صورنا أيك ساقس. نكا سلقة ما ياو مارك. قبل ده سيد دروغة ده إنه كفوق هذا. ويلي كيس قبل ده سايون أوباهنا. أديك أسكوم رجينا رنتيسا. لقى ما يابو. أصل سليم. كان كوي دينايا ان لو غو قبت الدراغ اديكو غارغي دنسار ارين كسم حا كجري ورنا قسي باديغا يا وحنا غ شيغادي مرن با مسواني لو نبا يا ايشك لمدن وحن مقلني صاحبك مسر درتيس انو دراغ اديكو توري ميداسي ما حا كجر منو شي كرتا ما حد كو هلني ساوريا ورنا لسوتا ارمين انا وحد لسوت نال مكاس دوار صاحبك انا بس ورنا لسوتا اني اسغا بنجاب ايان يرنتين صاحبك ودهن انت وحي كان الى مقع يير سمعت يير ايتي هذيك والله يا سما ور مخي غير صاحبك واه انت يا خويا دير لي شي حاجه هذيك انا ما انت كوما دافاي وان كبر يا سيدي كما قررت ميه ما دافاي صاحبك قلنا له مخو كان بشيغا صاحبك قيمه وقت كان موغا ور انت هذيك انا لي كان بالنوى هيا انا لوى وحروا انا صاحبك انا فعلا محبور لك يا لي ما يعني مانو بس مانو استجي مايا مانو استجي مانو بنافع مانو فوضان حيطة صاحب ها هذا رباني وقدرا مايا مالي عقرت معاس جاك سارا jag sara phera ya rabba jag sara أخش أيد وواقع عنده
saqradadu kuli ayaa igu filan warbaahinta waxay sheegayaana habsi sida anigu dhaaro hadaan daroog cabin fiir adiga indhaha si fiican fiiri qof daroog isticmaala ma eka gacantaada fiir cirbad maa ku taalo oo daroog ku isticmaalay hadaan daroog cabin maad igu dhaartid aniga waayahay waan kugu dhaarnaa habsi kaale adiga waan kugu dhaartay wax daroogaan isticmaalaa yarataa ma jirto dhallinyaro fiiriyo jaraa'idadan ka soo baxa magaalada London iyagoo dhan innaga ayay ina eedaynayeen ma ahayn waxyaalaha annagaan ku baashaalayn mararka qaarkii inay sumcadeena hoos u dhigaan waxaan ahayn fanaaniin magac leh adduunyada laga yaqaano marka barnaamij yar oo qaab daran ma ahayn inaad dhallinyarnimadiina iyo sumcadiina dhan aad ku bixisaan waxaan rabnay inaan garoon weyn aan ka haysno weliba garoonkaas garoon ciyaar ciyaar ma ahan wan balay aan lagu magacaaba garoonkaas marna haddaan istaagno waxaana soo hor istaagay shacbiyad aad u weyn kasoo qaybgalaysa wan balay waxay la-egyihiin 93 billyan oo qofood waay 93 milyan oo qof waxaan ka helinayn lacag aad u tiro badan waxaan rabay inaan idinkaaga dhigo kadis laakiin idinka ayaa barnaamijkii ku cayaaray maya wax lagu cayaaray ma jirto london garoonka ugu weyn ee shoog lagu qabto riidada ayay ahayd marka sideed u leedahay riidada weebaba riidada taa aniga maxaa iga quseeyay wixii o dhan adigaa ku cayaaray dadkii sumcadda aad ku lahayd sumcaddooda dhan way kaa dhacda hadda adiga waxaad naqatay nin ciyaal suuq ah marka dad ciyaal suuq ayaa way qof ka soo hor istaaga may sidaas adhiga waa ku baryaa mudane fadlan waa jinis kugu dambeeyay nolosheeda waa riyadeeda waa nolosheeda yaraanteeda waa halka arrin oo keliya aan ku riyoon jiray riyada ayaa waxay ahayd inaan wombley stadium show aan ka qabto fadlan adigaaga riyadeeda dhisi kara fadlan aniga iidane wax walba ayaan kuu ogolahay riyadeeda ii rumee nolosheeda adigan kuu siicayaa waa ku baryaa jilbahaagaan haystaa filimkan iyo filimo badan oo ku xiisa geliya waxaad ka daawan kartaa www.fanbroj.com hay mudanaa warnaga si ma ogolaadayna haa saaxiibkii arjun waxaan aniga darteeda ayay ku dhaceen marnaba ma rabin adiga sharaftaada isumcadaada inaan meel ugu dhaco maxaanoloshaada inaan dhiso ayaa halkan ku keenay adiga nolosheeda ayaad ku cayaaraysaa soo ma maya waa laga baxayaa balnan kaa qaada mar dambe noloshaada isumcadaada inaanu ku dheelin aniga darooga dambe inaanu isticmaalin balan ayaan kaa qaadayaa gabadhan aan jeclahay ayaan ku dhaartay adiga ayaan kugu dhaartay mar dambe darooga ma isticmaalaya waa igu badan io aamin saaxiibkayga qaaliga waa ku baryaa io aamin mar dambe sumcadaada ma ku dheeraa darooga ma isticmaalaya waa balan aan kaa qaado saaxiibkayga manuu balan ayuu iga qaaday wuxuuna yidhi shuu weyn ayaan qabanayaa laakiinse aniga ma doonayo shuugaasan uu qabto waa markii ugu horreysay oo aan been sheego daroogo ma isticmaala ayaan ku dhahay adiga saaxiibkayga waxaan ku dhahay daroogo ma isticmaalo laakiin waa markii ugu dambeysan balan idinka qaadayo waxay ugu balnaa daroogo dambe inaan la isticmaalo si kastay ahaataba ma doonayo dantuu leeyahay inuu gaaro waa in laga hortagaa
أرجون أوجيس ماذا شرفت أقول عليه وحقيق بلنا أرجون شرفتي سئني كرقو كعده ما الدنا استقدرت الشعب كأني وصعبيان يعني قدرت إني وصعبيان الدنيا أنا وحقيق بلنا أرجون إن أن أرمر جاسيا سجا سين قطها استقوح الدنيا أنا كإني هرمر جاسيا بس أنا كأنه عن الدنيا إن أن أرجون أرمر جاسيا نسيو البيب وقاذة طبعا موقف كهوين نرش يدو حوية إن أرجم كل قارسية أنو أنو كل قارسية إن ما أرسل هاي أصلي وحو الدونية إنو أني يقولي قارسية أرجم كل إن قارسية وأني يقول شيدا ما أنو قول شيسا أني يقول دار أي تاه وحن ربع أني يقول إن أس قارسية مركا أرين تسكيلي وحكما خبان كرو أذيك أيان قرب كعقب هنا قرب السنيسا أرين تسكيلي وقبان لها أني ما قرانا هاي بلس أذيك أيان قرب كعربا أنا أجيب سيسي شوقينا وهوينا واحد كده وانكرتان ومبلي ستاديوم إن لندن فانتي وانا أكستا ترى وينك بحدا سعيك قرب سيا نحن بأنا يندريم يا قرب سيا ديكا ترى هذا كل كيس يقول بحدا قرب يوسي وانا حمانا يا سعيك نروح قرب نسي أنت سيدا نقوم تبهارك قوشي دو وينا قارا ريد دو وينا رمي يا kama dambeenti wixii aad adiga ku madax adeegto waad gaartay leey sida darted ayaan waxaan ku leeyahay show ka soo qayb gal arinta labadeena aan ku kala fogaanay hadana arintaas darted ayaan suuq soo dhawaaneena marka waan iska soo gashaa qaban qaabadaada ka waran qaban qaabadeeda gobolka markaan joogay ayaan diyaariyay wax walba okay markaas kaliga ayaa aad hadda manu ayaa kula jiro arimeega ayaan kaala hadlay adna manno ayaad ka hadlaysaa waa ku qasbanahay inaan kaaga hadlo manno sababtoo ah wuxuu kamid yahay kooxdaada wuu kamid yahay laakiin riyadan waa riyadeeda haddana waa daasanahay waa ka tagay adeer nabadeed ترك وانك سلامه سيدات هاينه ما قاعد يشك يا اسكو سؤالك سيدادي هذا كره ديق مو ودين لكن صورته ما قاعد يجي ودين سمحت هاني ايش قالك صاب ما جرتا ما حي لا ديق وحتى قفك دروغد يبري ولي باور دروغك بحيات جيت دحيسي قا تقتي ما انت انا ماشي انا سكرت بدون جوق اي سوق قدبتي يا تحقق قربك سينا ايش
runta iyo sheekee kusoo adeegsaday. qofka kusoo adeegsada adiga haddii aad ii sheegayso ogow saan kuu garaacayo kooma ayaan ku gelinayaa hadda way ku runtahay ii sheeg waayahay waan kuu sheegaa haddaa fadhiisatina ku cafina ma u malaysay ii sheeg runta naya naya maxaa samaynaya nanu daashaatiga maxaa samaynaysa naya adan kula hadla maxaa samaynaya naa naga fuq sidaanna waa maxay mayo briya briya oh no briya amin briya briya hadalkaga dhegeyso kaale briya anaa wax walba ku fahansiina kaale briya waa ku baryaa hadalkayga fahan briya hadalkayga dhegeyso sida anigaan qaldanaa oo adiga ku aaminay gabadha nolosheeda inay baabi'isaan loo soo diray qofka raba adiga noloshaada inuu burburiyo ii sheeg iyada daroogada isiisay aniga waxaan ku haystay inaad isbeddeshay laakiin adiga sidaan ayaaba jeceshahay mana isbeddelaysid weliga inaan kula hadlana daruuri maba aha briya i dhegayso aw jecelka naga dhexeey aw xiriirka naga dhexeey soo nagama dhexey xiriir ii sheeg adiga ayaan ku weydiinayaa maya maniyo maanta wixii ka bilaawdo anii adiga wax naga dhexeeyo haba yaraatee ma jirto adiga sidaa rabta u nooloo anigana sidaan raba u noolaanaa inaan ku barta xitaa waa iska ilooba adigana iska kay iloow hal mid ayaan kaa codsanayaa aniga ani adi xiriirkeena go'ay dartiis kooxdeena yuusa saamaynin arjuriyadiisana yuu saamaynin anii adiga iyo asxaabta sidaan hore u wada shaqaysan jirna inaan u wada shaqaysana ayaan rabaa yaa nagala dareemin briya qoftan jeclaa way iga fogaatay maxaan sameeyaa yaa garabi siinaay saaxiibstiji may ma aqano waxaan sameeyaa qoftan jeclaa way iga dheeraa aniga waan maqlaaye maan adiga naas murjiso maya waxay dhammaata aniga wax aan samayn kara malaha aniga nolosheedu way baaba'day saasaadhihin noloshaadan baabeen weli rajo ayaad leedahay saaxiib niyad inaad iska disho ma ahan saaxiibkaaga horumarkiisa soo ma rabtid inuu horumar gaaro marka aniga waxaan ku hayaa waa kana saaxiibkaaga dartiisa baashaada oo isticmaal marka saaxiibkaaga horumar weyn ayuu gaaraya marka adigana daroogista ayuu ahaa darooga ayaan siiyey daroogaan siiyey ah aha darooga ayaan siiyey waad la socotaa ninkan hadduu daroogada isticmaalo inay sharaftiisa baabi'ayso sababtaa u siinaysa daroogada maxay tahay marka waa ugu talagalay
sababtoo ah ninkan wuxuu hor istaagan yahay arjun hormarkiisa. Arjun hormarkiisana wax walbanu samaynaa aniga. Ninkan waa lugoynaa daroogista ayuu ah, waana siinaa daroogada, mana uu naxariisanaya aniga. Baris, London, Romania, intaa tegayn oo dhan daroogada adiga ayaa siinaya miya? Ha, aniga siinaya Baris, London, daroogada aniga ayaa ku daldalaya, waana ku daldalaa. Alkoliista waay, alkoliistana wuxuu aaminsan yahay daroogadiis in la siiyo. Sidaan uu ahaana weligiis daroogista ayuu ahaanay, daroogadan jirkiisana way ku jiraa, mana ka baxay. wiligaa waxaad dhihi jirtay aniga waan aamini jiray, balse hadda kadib waxaa ii soo baxday khayaanool inaad tahay. Inaan ku tilaa horta caawo ninkaasi horumar inuu gaaraani mara, waayo arjun booskiis ayuu buuxiyay, mana ogolaanaytaas. Kadibna qof noloshiisa waad baabi'inaysaa. Baabi'inaa noloshiisa, wax igama socda, iga tag horta. Ninkaasi uma naxariisna, waa aragtay isaga uu heesi karaa oo keliyate, laakiin fanaan ma ahan. Aniga walaalkayaa tahay. Wan ogaytaas. Aniga maba xumay. Sideed adiga ku xumaatay ii sheeg. Sumcad ayaan leenaa ani adigaba. برنامج صدن البرقصة يا كاغدي من أرجون. Be the his
war waxaa maanta idin haynaa kooxda la baxday London Dreamers inay sharaftooda iyo sumcadooda hoos u dhacday. Maxaa yeelay daroogo ayaa lagu qabtay, lixdii bilood lasoo dhaafay ayaa daroogo lagu qabtay, magacooda intuu kor u kici lahaa hoos ayuu u dhacay. Ilaa haddeertana ayagana rajadoodu way baaba'aday, magacii iyo sumcaddii bulshada ay ku lahaayeenna meesha ayay ugu baaba'aday. Niijab iyo kalsooni xumo ayaa dadkii ku soo wajahday. gudaha ma soo geli karaa? Beriyahan waxaan maqlay inaadan qof la kulmin, taleefanna aadan qabanin. Maxaa kugu dhacay wiilkeegi? Ilaa intee ku jiraysaa xaaladdan? Ii sheeg wiilkeegi. adduunyadu way iga carartay, haddaan ka daba cararo maxaan ka faa'iidaa? adduunyada ma cararin ee adigayna kuu muuqanin. annaga waxaan aaminsanin qofka dadaalay inuu asiga magac qaadanayo, laakiin arrintaas khalad ayahayd sababtoo awowahaaba fanaan ayuu ahaa, isagoon guusha gaarin. intuu adkaysan waayey ayuu isdilay. adigana xaaladdaas maya rabtaa inaad gashid? saas maxaa u leedahay? awoowaha adiga waad ka fiican tahay. manuuna kaama liito, waa fanaan fiican. aniga maalintii aan makhaayadda fadhinay aan rabay inaan kuu sheego, laakiin adiga ay dhegaysi waayo igi soo tagay. waan ogahay fanaan fiican uu yahay, laakiin talo fara way ka baxday. talo weli fara kama bixin. manuu u tag ee soo celi. wiilkeena saasaan kula dardaarmi lahaa. aniga qof xun ayaa noqday, maxaa yeelay saaxiibkay ayaan qayaanay qalbigiisana, waan dhaawacay, dhibaato fara badan ayuu geystay. uma malaynaya inuu cafinaa. wiilkeega sidaas hadhiin, sababtoo ah wayba fiican tahay haddii adiga qaladkaada aad qarinaysid. qofka wanaagsan ayaa qaladkiisa qirto. hadda orod ee manuu waa inaad soo celisaa, anigana waan ku raacayaa. wiilkaygii sheekadan meesha ay kasoo bilaabatay ayaan kusoo afjaraynaa. waxbaha ka baqin. Okay. marxaba. rakaabka tareenka raaci lahaa tareenku wuu yimid, ha is diyaariyaan. rakaabka tareenka raaci lahaa tareenku wuu yimid, ha is diyaariyaan. saarnaa tareenka banjaab, hadirtaana boosteejada ayuu yimid. si tartiib fadlan ugu daadegta, idinkoo raali ah weliba. manuu ayaa wax walba annaga noo sheegay, dhibaatada idiin dhex martayna waan maqlay. midaas aniga ayaa ka raaligelinaayo, iska raali noqo ayaan ku dhihi lahaa. waana ka xumahay inay xumaato idiin dhex marto labadiina. aw manuu hadda waa kaas xagguu taagan yahay. ye duniya jab le ke tarazu tera tol ke bhaav batae
niid aan ku joogo waa waay waa isaga soo tegay markaan inta imaaday shan kun aan ku shaqayn jiray moogtahay kooxda waa kordhiyaan ku dhahay hadda toban kun aan qaataa weliba kooxdan la bax ma taqaneen london dream la baxay mase been aan sheegaa wareya london dream soo lama bixin adiga dartaada le waay wax walba saaxib iga raali noqo wax maqlahe war aniga inaan ku raali geliya ayaa ahayd maxaa yeelay london waad i geysay farxadda adduunka taalo idil ayaad korkiiga ka dhigtay dabaalnima iqaada laakiin aniga farxadde inta ka faa'iidaystay aan waxa rab iska sameeyey qalbigan kaa dhaawacay aniga dhibkaa waa dareemi waaye marka aniga waa inaan ku dhaho iga raali noqo saaxiibkayga weliba cadow ayaan kugu noqday maxaa yeelay inaan kaa cod fiicanahay haddaan ogaado waxaa la rabay inaan dhuunta iska gooyo laakiin iskama aanan goynin dhibkaagana waan dareemi waaye saaxiib marka saaxiib adoo kaleeta dunidan si lagu helo way adag tahay adiga waxaad tahay saaxiibkayga weliba walaalkayga ayaa tahay mar dambena ma laga yaabo qalad inaan kaa galo adiga ee iska keexafi aniga ayaa habboon xafiis inaan kuweydiisto waa ku baryaa waqti walbaba waxaan jeclahay adiga farxaddaada saaxiibkayga qaaliga ah kaligaa maa saaxiib biryaan qalad ayaan biryaa biryaa haddaa qalad ka gashay aan maxaa iraali gelinay ayadaan rabaa inaan xafiis weydiisto qalad ayaan ka galay waa lagugu cabiryaha marka ani inaa ag raali gelisa mabad ahba ayadaa joogta baryaha soo bax banaanka alagu raali geliya kaale waatana kortaagan raali geli heno aniga waan hubay saaxiibka xaggiis inaad imaanayso wax dood iyo wax su'aale intaba ma qabo haddana waxaan ka wada hadlaynaa mustaqbalka waxa ku saabsan oo keliya london soomaha haa london iyo weliba riyada london haa london ayaan aadaynaa waan baxaynaa weliba ay maxaa sugaynaa maan baxnay maan baxnaa haa haddaan london filimkan waxaa lagu tarjumaystudio famcoach mogadisho लहरें जो उठाए पानियों को हिलाए
La la la.